من لا 29/6/2015 لألمانيا دوسیا دستی دا پرژنامه او بریارن دادگهن درباره پناهخوازیا وی هیرش خلک سنیا روشهلات کردستانه. والله اگر شتێک بکرێ ئێستا شرایطێک ئاوایە یک ج 250,000 پناهخوازایە که دوسیین وان هاتینه گرتن و جوره که مانا بر وقت یا دمکی به هاتیه دان و ناوی بزمان آلمانی دلدونگه. اوی پرلمانی جبو یکی 2023 پروژه یاسایک پسند کریه که هر کسی که جو 5 سالان زیده تره لألمانیا دجید و دلدونگ هیا اقامه یک بدهیت دان بو 18 هیوان و دوی دمه دا دوید فیری زمانی آلمانی ببید و بکارید در فتح که کار کرنه پیدا بکد. او این Landesmeisterschaften ودگرینه و جمگنج 37 سالی روشهلات کردستانه زورانبازی به پروفیشنالی کریه و لألمانیا خلاج جوار گرتینه فیری زمانی بویا و دخوازید کار بگد لجبویا سیانو مرجک دبرجاوندی ویدا نینه او جی پاسپورتا ولات جهاتی هرش نکارید پاسپورتا ایران بینیدن دودله که قازانج جیاسایانو ورگرید. من 13 سال پێشمەرگەی حزبی دموکراتی کوردستانی ئێران بووم دوایەوە بە پێی یاسای حزبەکەم ناتوانم ڕوومسەردانی سفارەتی ئێران کەم ئەوە لایەکی تریشەوە ترسم هەیە ترسی گیانیم هەیە کنسولی ئێران وەکو خاکی ئێران ئەگەر من ڕۆیشتمەوێ چ زمانەتێک مەکەن کە بڕۆمەوێ بمگرن و دوایی کەس بە کەس نەبێ من لەوە زۆرترە ترسم دوایەوە کێشەیەش گەڕانەوەم بۆ ئێران کێشە تەنیا بۆ خۆم نابێ بنەماڵەکەم تووشە بێت من کە 13 ساڵ پێشمەرگە بووم 13 ساڵ سیاسی بووم بڕۆمە بە دڵنیاییەوە خطری کوشتنم لسره. پارتیا دیتمار د حکومت ناوندی دا اپوزیسیونه لی او پشتگیری لی اوی گاوا حکومت دک. اف ترس گریدای بازنه که جوان کسان کو بپرانی اف دمه که دریجل وی درینه. وان کسان کارینا خوب آوای که باش دجوا که ده بگنجینن. ام له هرما نوردراین وستفالن دوی باوریدنه کوری بدن وان مروان دا کو اقامه دم دریج لوی والاتی بمینن و بکاربن وان تبلی جواکا خواه بکن. Also unser wichtigstes Anliegen wäre gewesen, dass das Gesetz verstetigt. پیتر جسازی هری ناسکریا پشتوانی و پناهخواز و کجبر علی آلمانیا دکه. دبیجه به هستین تولهف پیشوازی لیاسای دکن. لیرخنه وانجی لسرحه. Also am wichtigsten wäre uns gewesen, dass جهمویان گرینگتر بو ما اوه کو تروژه که دست نشان کری جیاسای را نبایا. واتا نتنه او کسین حتی 31 جتمه 2022 5 سالن لوردجین وان دلدونگ هیا درفت هبایا قزنج جیاسای چانسا اقامت ورگرتنه لیمه دخواست کو یاسای که هر دمی بایا. دلدونگ جوره که مافه مان اونمانه لألمانیا که حکومت بزور هلگرین و دیپورت ناکه لی پیویسته بخواه او کس اوی ولاتی بجه بهیلن و یاسایان و لگوری مرجن هی بتنه جساد و 37,000 پناهخوازان دکره. تاکو داویا ماه 11 یا سال 2022 189,998 کسان داخواز ماف پنابراتی آلمانیا کریه که ولاتن سه هاتینه. هر شش ولاتن پیشیه تن دو جوان کرد نافدانینن. در رزبندیا دوی دا افغانستان دهید یا یکی سوریا دهیتن و در رزبندیا پنجیجی دا جورجیا دهیتن. در رزبندیا ششیجی ایرانه. اوان هر چار ولاتن کرد هینجی به نچاری یانجی به دلخوازی به دناف دادجین. پرسن وان لوی والاتی جی پشتی که داخواز ماف پنابراتی جی دکن نه حلاویستی دمینن نه جی جارسر دبینن لگوری بریارا نو یا حکومت آلمانیا. زنارشینو رودا و آلمانیا.